نه حوالي، نه حوالي ٻٽاڪي نه ڊاڙي ڊٻائي. نه حوالي ٻٽاڪي نه ڊاڙي ڊٻائي. ڏسي سنڌ ساري پي تنهنجي سچائي. رب ڄمار غفار وڏي ڏي اوهان کي. دعا ڌڻي در اسان جي آهي اهائي. سڀني ويٺل مهمانن کي غريبن جو يار جمالي غفار جي طرفان السلام عليڪم يا علي مدد حق. مهر صاحب کي اسان جي طرفان لک لک مبارڪون. ڪجهه نئين شيء آ جيڪي لکي آيو آهيان جهڙو حالات توهان کي ٻڌايان ٿو دوستن کي. اڪثر سرڪاري آفيسن تي مان ته ٿاڻي تي ڏسندو آهيان. مان سمجهان ٿو حديث مبارڪ آ ته الراشي والمرتشي ڪلا هما في النار رشوت ڏيندڙ ۽ رشوت وٺندڙ ٻئي جهنمي آهن ۽ رشوت اتان ئي ورتي جنهن جا تي لکيو پيو آ اندر ٿاڻي ۾. سو هڪڙو بيروزگار جيڪو 300 رپيا ڏهاڙي ڪمائي ٿو ۽ جيڪو 60,000 ۽ 70,000 پگهار ٿو کڻي اهو ان کان رشوت ٿو وٺي. اهو مان چوان ٿو ٻڏي مرڻ جو مقام آ. ان تي جيڪي ٿوريون مون سٽون لکيون آهن اهو توهان دوستن کي ٻڌايان ٿو. بيروزگار کان رشوت جڏهن. ڪنهن مزور ماڻهو کان رشوت جڏهن گهرندو آ ڪو پگهاردار ته دل چوندي آ دانگي ان جي منهن تي ويهي مليان غفار. ڪنهن بيروزگار کان رشوت جڏهن گهرندو آ ڪو پگهاردار ته دل چوندي آ دانگي ان جي منهن تي ويهي مليان غفار. ڪالهه گاڏي ٿي ڦرا مون کان اڄ ٿي ڀنگجي گهرا مون کان. هي ڪالهه گاڏي ٿي ڦرا مون کان اڄ ٿي ڀنگجي گهرا مون کان. ڪيس ڪرڻ پوء ويس مان ٿاڻي، چيو پوليس پيسا ڏي هاڻي. هيڏانهن باهه ته هوڏانهن پاڻي، وڃان ته ڪاڏي وڃان مان هاڻي. ظلم اسان سان ٿئي ٿو اهڙو، چور پوليس ۾ فرق به ڪهڙو. پر اين سي ڪٽڻ جي رشوت جڏهن گهرندو آ ڪو ٿاڻيدار. دل چوندي آ دانگي ان جي منهن تي ويهي مريان نه. ڪو پاڻي ملائي کير ۾ ٿو، ڪو ڪري بيماني تور ۾ ٿو. ڪو پاڻي ملائي کير ۾ ٿو، ڪو ڪري بيماني تور ۾ ٿو. ڪو هٿ جي ماکي ٺاهي ٿو، کڻي ڪوڙا قسم کپائي ٿو. بس توبه گيسي زاري آ، هر ماڻهو ڄڻ مزاري آ. ۽ اهڙو اچي ويو آهي دور، گهر گهر ۾ آ ڪارو چور. پر ڪنهن ڀاڳي جيئي جڏهن ڪو چوري ڪندو آ چوڪيدار ته دل چوندي آ دانگي ان جي منهن تي ويهي مليان غفار. ڏسي ٿو قانون انڌو ناهي. هي ڏسي ٿو قانون انڌو ناهي رشوت ٿي ويو ڌنڌو آهي. ڏسي ٿو قانون انڌو ناهي رشوت ٿي ويو ڌنڌو آهي. زمين جا وچ فرد ڪڍائڻ ڪرسي تي ها ويٺا ڏائڻ جن اسان کان ڦريا پيسا غير قانوني گهريا پيسا. ڪاوڙ لڳندي آهي تڏهن، جائز ڪم لاء رشوت جڏهن، وات پٽيو پيٽي جڏهن، گهرندو آ ڪو تپيدار، پو دل چوندي آ دانگي ان جي منهن تي ويهي مليان غفار. اسان ڪڏهن به مرڻا ناهيون روپ مٽائي ورڻا آهيون. اسان ڪڏهن به مرڻا ناهيون روپ مٽائي ورڻا آهيون. ڪڏهن قريشي روپلو بڻجي، هيمون هوشو دودو بڻجي، سنڌ مان سنڌي ٻچا غيرتي ڄڻي ڏرندي دودا ڌرتي. سنڌ کي جيڪو سمجهي ماء سو ئي اسان جو آهي ڀاء پر جيئي سنڌ جي نعري تي جنهن کي به لڳندي آهي خار پوء دل چوندي آ دانگي ان جي منهن.